سيرتقي هذه المنصة شاعر كبير، شاعر قدير، شاعر كبير، شاعر يمشي على الحصير، شاعر أينما كان يصير. أنا وأنتم. الشاعر العصير. الشاعر الذي إذا ارتويت من شعره كالعصير، الحبيب حيدر أبا حزام. شوف. حي الله شاعر. شوف شوف، حلو. حلو حلو حلو. تاخذ الخيط. فوت فوت فوت. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. ورحمة الله وبركاته. كونا نصيرا طير. حلو حلو. وتعنى يمها. يمها. وارجع ركض بالليل. وارجع ركض بالليل. شافاني عمها. هذا حتى عمل يشتغل. تسمع الكلام.